تگے the late. اللہ کنے بھائی، بسم اللہ کنے بارے چطور ہے؟ ہم کیت روتا اور گنچو تیار۔ تگے تو بارے مرچی مرغ چی کنے بھائی؟ تگے نشانی پہ رکھ۔ بھائی گھنٹہ یا بعد۔ ہاں، فیصل بلوچ۔ تو حالاں دے سنگت آڑے نم روگا باندا، ما ہمشہ 5000 کتا، مشتا برو پکنک کنے۔ برے پکنک۔ ہمشہ ما بھئی روگا پمپا، ہاں۔ پمپا روگا میں کاش ہیں، آئیں کاش ہیں، کاشا۔ پارٹی دا نان ہم زورگا ایں، نان زورگا پارٹی۔ دورتریں کورا مدار۔ واجہ کورا نشتگا، ما سامان زورگا شتگا۔ کور تو کا نشتگا، چوشیں۔ ہمشی ما ٹھکانہ بدل کا۔ اتے تو گڑا سوجے بدات نہیں گونڈلا۔ سنڈلے، ہاں۔ ہاں، نہنگ تو کا نشتہ لے گوا۔ ہاں، بھائی۔ برین، ہاں، ادھر نندے۔ پارٹی بنجل کروت۔ دیم پہ اینگو۔ چلو، بس دے باریں بریں، بسم اللہ کا۔ آئے، آگے گرتا شی بھی میں جاگا۔ شی ما دار مار کتا ایک تو۔ جا، ایڑے بیسٹ ہیں یار۔ گاڑا جاگہ شر نہیں۔ جاگہ کانورا شر نہیں، دا بورڈ دا پتہ بنندے نا۔ اوکے، جاگہ نہیں۔ والا چتکا بھائی دا۔ لیکن چی تھی گوشائیں۔ تو ہر جگہ چلے گوشا کرے۔ پارٹی ایسے کانورا دیکھا۔ تو چے کنگا پلو؟ ماڑے ٹماٹر۔ ٹماٹر تو ششتگاں بلے پلچا ہی۔ تو چے ششتا کو؟ جیڑا آکا گیتگا۔ واڑے چے۔ ہاں، تاکہ تو بارے مرچی مرغ چی کنگا ہے؟ شیا انچے ڈوک پچ کنے شیا۔ ڈوک پچ، ہاں؟ چچو کیلو بھی۔ ہاں؟ آہا۔ ای واہ، ہاں۔ مرغان، مرغان۔ تاکہ۔ ہاں، فیصل بلوچ۔ تو حالاں دے بارے تو چے کنگا ہے؟ ڈوکو، ہاں؟ ڈوکو مرغی، واہ، کی زبردست۔ اچھا، وہ صدقہ فرمائش کتا، ہاں؟ ہاں، کی ڈوکو۔ تو یہ نا، چے کنگا ہے؟ ہاں؟ غریبی کڑائی، ہاں؟ ہاں۔ واہ، کی زبردست، سندھ کڑائی، ہاں؟ زرتا، درخت زرتا، درستیں چیز زرتا، شام بیا۔ سیرک ادرک کچا کیا کتا ہو؟ امب زرتا، کچپ زرتا، سیرکشاں بنڈا۔ کچپ، کچپ۔ درستیں چیز زرتگاں۔ پیتاک، شکر، مکر، شیرہ، شوک، شوک۔ ان، ان، شودگے نہیں، شودگے نہیں خالی۔ کندگا بزیر ما نزانم۔ سیرکشاں، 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 ٹماٹر ہیں بغیر پیدا۔ ککڑ پاس ورگائیں۔ ہاں سگے؟ ککڑ پاس ورگایا۔ تند زندگی وا۔ ہاں، اچھا۔ صاف نبی۔ ہاں۔ آس روک نہ بیگائیں۔ آس منی گوما نبی بے۔ ہاں، بے آنی بے، ہاں۔ من یک مردم یاد آئے گا، ہو۔ آؤ۔ آؤ۔ ارے۔ آئیے مدام منی آس روک تو داتا۔ او، ارے ماجد ترا یاد کو ساتھ کا بھائی۔ ماجد تک کچھ ہو بولے۔ ہاں؟ ماجد تک شو انتظار نکو ما اتکیں تک شو پیسرا بھائی۔ شو، ہاں؟ آؤ۔ پیسرا شو۔ چاری، چاری، چارو کی چکا مسالہ جنا، ہاں؟ چکا مسالہ۔ لیمبو، لیمبو مان کنے، تازہ، تازہ، ہاں؟ او۔ بھائی، تب خطرناکیں وڑیا۔ مسالہ جاتا، یہ پورے لیمبو ابھی پر رہے چا۔ بالا چی اڈ کنگا ہیں؟ اچھا، یہ آس دیما بنائنگا گرگا یا؟ ڈوک یار کا تو چار ڈوک بھی آرتے ہیں، حالات۔ اچھا بھائی۔ پٹھانی دماغی بالا چا جتا۔ وہ پٹھان رنگ ہے، پٹھانی دماغ ہے جیسے کہ۔ بھائی، یقین دو کار یہ ٹماٹر، پیماز، ادرک، درو مان بھی تھا۔ واہ، آسو، آسو چی بنائے؟ بنا شنداتی بنائے۔ ہاں، یہ تو۔ ماتے کڑائی، اڑ بیگے ماتے کڑائی۔ تو چی اڑ کنگا سنگت؟ ما چائے کڑک۔ چائے کڑک، ہاں۔ خالص یعنی شیر کنے۔ خالص شیر۔ ای واہ۔ یہ جتا بمان۔ زبردست۔ چو تیار نبی بابا۔ چدی سیمکی بندگ لوٹی، پاد مادانی بندہ بھائی۔ بندہ مرتگی مرگون تا چی ہو؟ آؤ، پادانی بندہ شی بات چی؟ آؤ۔ چائے تیار بو، ہاں؟ چائے کڑک، چائے کڑک، چائے کڑک۔ بھائی، دپی کے سرا کتا بھائی۔ آئی واہ۔ مشودی! مشودی نا! اے سجے آ لوئی پیسرا آپا پور رے۔ ارے کارانا۔ یا لوئی پیسرا آپا پور کتا، اے کتا۔ اشکا سوچی نا۔ بیارے، بیارے، بیا، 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 بیا نو۔ چانڈے، چانڈے، چانڈے۔ ایش کرا، خوشی بلاؤ۔ بیا پوچو سرا تاپ کا، بیا صاف کا۔ بیا زور، چادرا۔ برو شریں ڈوکی بیار جلدی کن۔ برو کچکی جلدی کن۔ شریں و اشکر ایر کنت، کشے اشکر ایر کنت، روک کن لاتی۔ روک خراب ملا۔ روک چیز نہیں۔ او۔ مادگ نشانی پر رکیں۔ وہدے کہ شام تیار بو، بزاں یار کپ۔ ہم بو کے ترونتگ بو، برو، برو، مکمل تیار ہے، ہاں۔ کلے آخری ہم بھی نہیں، ماشاءاللہ، لٹا ہوئی۔ ملک ہمیں ہم با چوزا کشتا۔ بھائی، گھنٹہ یا بعد۔ بارے چی بیتے، یک گھنٹہ یا بعد ہمشی کلونڈگ بیگاں۔ انگت شاں اڈ نہ بوتا، بلے بنا چو بو لگگاں کہ اڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلے تا پاری چو نہ بیتا، برابر ہے۔ ایشتا برابر ہے۔ لیٹ دے۔ لگے دے لیٹ۔ اللہ کنے بھائی، بسم اللہ کنے بارے چطور ہیں سسٹم۔ یالا برابر ہیں۔ ہاں، السلام۔ اوکے، برابر ہے۔ اللہ، بسم اللہ۔ پولکا گئی۔ ارے بارگا۔ ہاں، چون پولکا گئے تھے نا۔ ٹیٹ پولکا گئے تھا۔ بیا ناکو بیا۔ یا اللہ بھائی، میں پکنک ہلے، پارٹی وہ پولکا گئی۔ برے، برے، ناکو برے، برے، برے۔ پولکا گئے تھے نا۔ ہر کجائے اللہ۔